الحمدللہ، انچو کہ شما سرپد ئے، مرچی ما تبلیغی اجتماع گاہ ءَ اتکگاں، سر بوتگاں۔ مرچی ما چاراں کہ اے کار تبلیغ اجتماع گاہ ءَ کجا سر بوتا اور چنچو کار بوتا۔ بیا روان ئے، چاران ئے اور مردماناں جست کنان ئے۔ الحمدللہ۔ صاحب، اجتماع گاہ ءِ کار چلگانی اور انو ادا ما دکانانی جاگہ شر کنگانا تاکہ امت بیت پریشان مہ بیانی سہولت واسطہ۔ اور باقی میدان کار بھی لہتیں بوتا انگا کم ہستی۔ اور باقی قبلہ سائیڈا بھی ٹریکٹر کارا ہاں روڈا اور پشت سائیڈا بھی مشرقی نیمگا آ سائیڈا بھی ٹریکٹر کارا ہاں۔ اور مزید کار مردمانی ضرورت ہیں کہ بھئی بانس اتکگاں تو بانس بھی 600 بانس میک کنگی پشتا اور جنوب نیمگا۔ تو ہمینچو زیادہ مردم با ہمینچو جلدی کار بھی، مردم کم انو تو وقت بھی سک نزدیک ہیں، تو لہذا مردم کوشش بکنن بیاہاں بھئی کہ استیں یعنی ثواب کارے توکا وتارا مردم شامل بکنن۔ گلیں گوشداروک ءُ چاروکاں، شما گندگان ئے کہ اے سنگت بھی ماہ بھی اجتماع گاہ ءِ سرا پیداکاں، وتی قیمتی وقت ءَ را ادا داتا۔ ادا وتی گاڑی ءِ قربانی ءَ بھی دیگانا اور ساتھ ساتھ وتی قیمتی وقت ءِ قربانی ءَ بھی دیگانا۔ اے سنگت درخواست کن مارا شمارا کہ ما زیادہ سے زیادہ اے کار ءِ تہا شرکت بکنیں، پرچا کہ وقت کلوز ایں، 9 روچ، 10 روچ پشت کپتا۔